السلام عليكم. دونك كيف اتفقنا بالنسبه للدرس ديال لا جيومتري اناليتيك دون ليسباس، نوطامون بالنسبه لا ديرنيير بارتي اللي كنا شفنا ديال لو برودوي فيكتوريال، كنا اتفقنا غادي نديرو واحد نقول واحد 3 زيكزارسيس. دونك ليكزارسيس الاول يتعلق كيفاش كنكالكوليو لي كوردوني ديال لو برودوي فيكتوريال دو فيكتور. ليكزارسيس الثاني هنا كنشوفو فيه كيفاش كنحسبو le produit vectoriel entre deux vecteurs, mais il fait l'objet ديال le calcul ديال l'aire ديال les triangles. و منو غادي نجبدو ثاني l'équation cartésienne ديال le plan. دونك عندنا هنا 3 تيب. بالنسبه للإكزارسيس لو troisième exercice l'objectif ديالو هو كيفاش غادي نحسبو la distance d'un point à une droite en utilisant la formule اللي كنا شفنا في هاد لا بارتي ديال لو برودوي فيكتوريال. Donc d'abord, on va voir le premier exercice, qui est déterminer les coordonnées du vecteur U vectoriel V pour les cas suivants. On dit U 1, 2, moins 3 et V 0, 3, 4. On dit U 4, moins 2, 1 et V 2, 3, moins 3. On dit U 1, 1, moins 1 et V 3, 1, 0. Le deuxième exercice, on dit déterminer le produit vectoriel AB vectoriel AC, puis l'aire du triangle ABC et l'équation cartésienne du plan ABC. بالنسبة عندنا 3 cas. عندنا les points A1, 0, 2, B-1, 1, 3 et C, 0, 2, moins 1. Le deuxième cas, on dit A2, 0, moins 1, B 2, 4, 2 et C 3, 3, 3. Le troisième cas, on dit A 1, 2, 0, B 2, 1, 0 et C 0, 0, 3 racines de 2 sur 2. Alors, on va regarder le premier cas. Donc, le premier cas, on dit U 1, 2, moins 3. Et V 0, 3, 4. Alors, on a U vectoriel V. Alors, je n'ai U vectoriel V, كنكتبوها كنديرو U كنديرو على هذا الشكل هذا. كنديرو 1 2 moins 3 vectoriel. نديرو هنا في ونديرو حتى هنا 0 3 4. دونك هنا فضل نكتب هنايا احسن باش تبان لينا مزيان. دونك كندير هنا نجي هنا ثاني هنا نديرو موان. هنا كندير هنا موان، كندير هنا جي، كنجي حتى هنا كندير كا. فوالا. ودابا غادي نشوفو شنو هما. عندي هنا بالنسبه لهاد الاولى اللي هنا عندي هنا اي. دونك كنحيدو هاد لي كوردوني الاولين. دونك هادي الطريقه اللي كنديرو، كنحيدو هادو اي جو مانتيان هادي. دونك كندير هنا 2 moins 3 3 4. فوالا غير باش تشوفو مزيان. دونك اشنو كندير؟ قلنا عندي هنايا اي ياك. دونك هاد اي دونك كنحيد هاد لا بروميير لين اللي كاينه هنا، كيبقاو ليا 2 moins 3 3 4. كنجي ثاني لهنا، هنا ديجا كندير هنا موان، ضروري ندير هنا موان. كنجي كنحيد عندي ثاني هنا جي. شنو كندير؟ كنحيد هادي اش كتبقى ليا 1 0 moins 3 4. دونك كنديرو هنا 1 0 moins 3 4. كنجي ثاني هنا الثالثه، عندي هنا تما هنا كا. دونك عندي كنحيد هادي كتولي عندي 1 2 0 3. دونك كندير هنا 1 2 0 3 et je calcule. دونك اشنو عندي هنا؟ عندي 2 fois 4. دونك عندي هي 8. عندنا moins 3 fois 3 c'est moins 9.
مع لو موان كتولي بلوس 9 حيت كندير موان هادي فوا هادي. دونك هادي كلها سي اي. عندي تاني هنايا 4 فوا 1 4 موان 3 فوا 0 دونك سي 0 دونك غتبقى عندي هنا موان 4 جي. عندي تاني هنايا 3 فوا 1 3 2 فوا 0 0 دونك غتبقى لنا فوالا. دونك هنا إيكالا 17 I moins 4 J plus 3 K. Donc, donc le produit vectoriel U vectoriel V, et ma كنكتبها في la ligne ولا كنكتبها هنايا sous forme d'une colonne. Donc, كندير هنايا 17 كندير هنا moins 4 وكندير هنا 3. نجي دابا لو دوزيام كا. لو دوزيام كا عندي تاني عندي U 4 moins 2 1. قلنا عندي U 4 moins 2 1 et V 2 3 moins 3. دونك هنا كنديرو تاني U vectoriel V هي شناهي؟ هي U. كنديرو هنا 4 moins 2 1 vectoriel V 2 3 moins 3. كنجي كنكتب هنا شنو كنديرو؟ كنديرو خلي لي هاد البلايص ديالهم. كندير هنا موان J plus ثاني كنديرو فيكتور K et je raisonne. كنجي ثاني هنا هاد لا بروم عندي هنا I كنحيد هاد لا بروميير هادي كنكتب هادي. دونك كندير موان 2 1 نديرو موان 2 1 3 موان 3. كندير ثاني هنا جي عندي هنا جي دونك كنحيد هاد لي الوسط كندير 4 2 1 موان 3. دونك كندير هنا 4 2 1 موان 3. كنجي ثاني لهنا الثالثة دونك كنحيد هادي كندير 4 موان 2 2 3. دونك كندير 4 موان 2 2 3. فوالا. دونك كندير الكالكول ديالي. دونك عندي هنايا شنو عندي هنايا؟ قلنا موان 2 فوا موان 3 دونك هي 6 6 موان 3. الوغ 6 موان 3 هي 3 اي. دونك كندير هنا 3 اي. عندي هنا موان. عندي تاني هنايا 4 فوا موان 3 دونك هي موان 12 موان 12 موان 2 هي موان 14 موان 14 مع هاد لو موان غتولي هي بلوس 14. دونك هنا بلوس 14 جي. عندي تاني هنا 4 4 فوا 3. alors 4 فوا 3 سي 12. عندي هنا موان 2 فوا 2 سي موان 4. دونك كنديرو 12 موان 4 دونك هي 12 بلوس 4. donc 12 plus 4 هي 16 K. donc نديرو plus 16 K. je reprends هنايا عندي 4 فوا 3 قلنا 12 موان 2 فوا 2 سي موان 4 مع لو موان donc c'est plus donc هي 12 plus 4 c'est 16 K. donc عندي هنا U vectoriel V donc il y a 3 14 16. Bon, maintenant on chauffe le troisième cas. Le troisième cas on dira U 1 1 moins 1 et V 3 1 0. Donc on calcule de la même manière que de U vectoriel V. Donc on dit U, on les coordonnées ديالها 1 1 moins 1 vectoriel V. On accepte les coordonnées ديالها. Voilà.
فوالا كنجي كنحط لي بلاص ديالها فوالا جو بريبار هادشي هذا كنغيزوني باش ما نهبطش. كاش كنقولوا هنا عندي هنا اي دونك عندي هنا اي كنحيد هاد لا بروميير لين كتبقى لي هادي وكنديرو 1 موان 1 0. كنجي تاني هنا ديما انا كندير له موان كنحيد هادي عندي هنا جي دونك هي سا كوريسبون هادي كنحيدها كنقول 1 موان 3 0 كندير هنا 1 موان 3 0. كنجي تاني لهنا عندي كا هي هاد لا تخوازيام كتعطيني 1 1 3 1 دونك كندير 1 1 3 1. من بعد كندير الكالكول ديالي عادي دونك كندير هنا ايكال جو كالكول هادشي دونك عندي هنا 1 فوا 0 سي 0 موان 1 فوا 1 سي موان 1 مع داك لو واحد كنشد هادي فوا هادي موان هادي فوا هادي دونك عندي هادي فوا هادي سي 0 موان 1 فوا 1 دونك هي بلوس 1 غتعطيني هنا بلوس اي دونك غتبقى لنا اي فوالا. عندي تاني هنا موان عندي هنا 1 فوا 0 0 ياك عندي هنا 1 فوا 0 0 موان 1 فوا 3 موان 1 فوا 3 هي موان 3 موان 3 مع لو موان اللي كاين هنا مع لو موان اللي كاين هنا دونك سي بلوس 3 مع لو موان اللي كاين هنا غتعطيني موان 3 دونك سي موان 3 جي. جو ريبرون قلنا 1 فوا 0 0 موان موان 1 فوا 3 دونك موان مع لو موان سي بلوس دونك غتعطيني 3 دونك 3 مع هاد لو موان سي موان 3 جي بلوس ثاني عندي هنا 1 فوا 1 سي 1 1 موان 3 alors 1 moins 3 c'est moins 2 donc ça fait là moins 2 k. Voilà donc les coordonnées du produit vectoriel UV il y a 1 moins 3 moins 2. Bon, كنكونوا كملنا لو بروميير اكزرسيس دونك موعدنا في البروشين فيديو ان شاء الله باش نكملوا لو دوزيام اكزرسيس ان شاء الله اللي غادي نشوفوا فيه هذيك المساله ديال الكالكول ديال لو برودوي فيكتوريال يعني بلي بوين ونحسبوا لير ديال لو تريونغل ونشوفوا ليكواسيون كارتيزيان ديال لو بلان. اي بون كوراج.